بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، ما شمارا وش اتک کننت مئے ماہ رمضان المبارک ءِ درس و دروسان تہا۔ و اے مئے ماہ رمضان المبارک ءِ درس و دروسان تہا چہ اولی موضوع انت، با اے عنوانا انت، ماہ رمضان ءِ بشارت۔ ماہ رمضان ءِ بشارت ءِ بابتا انت۔ ہر یک انسانی، ہر یک شخصی ءِ فطرت تہا اے چیز موجود انت کہ آ بشارت ءَ دوست داریت، پرچا کہ بشارت یک ہنچیں وشیں حالے، آ حالا وہدے کہ انسان سرپد بی یا کہ نہ یا گوش داری، انسان ءِ ہاتر وش بی، انسان سکون و راحت و اطمینان محسوس کنت۔ لیکن شما حیال بکنے، انگا یک بشارتے، آ بشارتا مئے گو شمئے نبی کریم محمد عربی صلی اللہ علیہ وسلم مارا بدنتے، چونیں عظیمیں بشارتے بی۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمے بیتا کہ واجہ وتی صحابہ کرام رضی اللہ تبارک و تعالی عنہم جمیعا، واجہ صحابہ کرام بشارت داتگاں ماہ رمضان ءِ۔ اور واجہ مبارک سنت تہا چوشیں یک حدیثیا مارا نہ رسی کہ واجہ صحابہ کرام دگہ یک ماہی بشارت داتگاں سوائے ماہ رمضان ءِ۔ اور اے بشارت ءِ مستریں مقصد ہمشیں کہ انسان یا کہ انا تمام امت تیاری بکن۔ چیئے تیاری بکنت؟ نیکیں و صالحیں عملانی، اللہ ءِ عبادتانی تیاری بکنت۔ لہذا سلف صالح رحمت اللہ علیہم جمیعا آیاں چہ اے مروی انت کہ 6 ماہ مسلسل آیانا اللہ ءِ بارگاہ ءَ دعا لوٹتا کہ یا رب العالمین، ماہ رمضان المبارک مئے نصیبا ببات۔ اور وہدے کہ اللہ تبارک و تعالی ماہ رمضان المبارک آیاں نصیبا کتگ، آیاں روچگی داشتگ، ماہ رمضان ءِ تہا آیاں عبادت کتگ، پدا ماہ رمضان ءَ چہ رند دگہ 6 ماہ آیاں اللہ ءِ بارگاہ ءَ پدا دعا لوٹتا کہ یا رب العالمین، ماہ رمضان المبارک تہا ما ہرچ نیکیں صالحیں عملے کتا، یا رب العالمین، اے وتی بارگاہ ءَ قبول بکن۔ آیاں دعا چو اے وڑا انت، اللہم سلمنی الی رمضان، یا رب العالمین، منا دا ماہ رمضان دا سلامت بکن۔ وسلم لی رمضان، اور ماہ رمضان منی واسطہ سلامت ماہ بکن۔ بمعنی کہ منا توفیق بدے اے مبارک ماہ تہا کہ ما گو کثرت گوما تی عبادت بکنا، گو کثرت گوما تی ذکر بکنا، گو کثرت گوما نیکیں و صالحیں عمل بکنا۔ وتسلمه منی متقبلا، یا رب العالمین، گو سلامتی گوما ہرچ عملے کہ ما اے ماہ تہا کتا، آ عملاں وتی بارگاہ ءَ قبول بکن۔ و ما بایدیں بزانیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ ماہ رمضان المبارک ءِ بشارت داتگ وتی صحابہ کرام ءَ رضی اللہ تبارک عنہم جمیعا، احادیث سک باز آں، لیکن خلاصہ ہمے دوئیں حدیثاں تہا انت۔ لہذا انشاءاللہ ما ہمے دوئیں حدیثاں بیان کنیں تو پدا وتی مرچیگیں موضوع ءَ ہلاس کنیں۔ اولی حدیث سنن نسائی شریف ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرام ءَ بشارت دنت و واجہ ارشاد فرمائینیت علیہ الصلاة والسلام، قد جاءکم شہر رمضان شہر مبارک، ماہ رمضان اتکگ یا کہ نا ماہ رمضان پیداگ انت، شہر مبارک، یک بابرکتیں ماہے، افترض اللہ علیکم صیامہ، اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ ءِ روچگی شمے سرا فرض کتگاں، اور روچگی دین اسلام ءِ چارمی رکن انت۔ تفتح فیہ ابواب الجنہ، جنت ءِ دروازگ اے مبارکیں ماہ تہا پچ کنگ باں۔ وتغلق فیہ ابواب الجحیم، دوزہ ءِ دروازگ اے مبارکیں ماہ تہا بند کنگ باں۔ وتغل فیہ الشیاطین، شیطان اے مبارکیں ماہ تہا گوں زنجیرا بندگ بنت۔ فیہ لیلۃ خیر من الف شہر، اے بابرکتیں ماہ تہا یک ہنچیں شپے ہا کہ آ چہ 1000 ماہا چہ شتر و بہتر و افضل تریں، بمعنی کہ لیلۃ القدر شپ انت۔ من حرم خیرها فقد حرم، ہر یک شخصے لیلۃ القدر اے بابرکتیں شپ خیرات و برکاتاں چہ محروم بیت، گڑا حقاً بزاں کہ محروم ہما انت۔ رواہ النسائی، نسائی شریف حدیث انت۔ و اے حدیث تہا چونیا فوائد سک بازاں، لیکن ما لہتے فوائد بیان کنیں تاکہ پدا ما وتی دومی حدیث ءَ بوان انت۔ اولی فائدہ ہمشی کہ واجہ ماہ رمضان المبارک ءِ بشارت دات تاکہ انسان تیاری بکنت، ماہ رمضان المبارک تہا آ گوں کثرت گوما اللہ ءِ عبادت ءَ بکن، نیکیں و صالحیں عمل بکنت۔ و ہمے وڑا یک فائدہ حدیث تہا چہ زیرگ بی، اے یک بابرکتیں ماہے، وہدے کہ انسان کہ اے بابرکتیں ماہ ءَ روچگ بی، آئی ءِ ثواب ءِ مقدار ءَ کس نزان سوائے رب العالمین ءَ سبحانہ و تعالی۔ و ہمے وڑا اے بابرکتیں ماہ ءِ تہا یک ہنچیں شپے ہا کہ آ چہ 1000 ماہ ءَ چہ شتر و بہتر و افضل تر انت۔ بمعنی کہ لیلۃ القدر ءِ شپ انت۔ 1000 ماہ تقریباً 83 سال ءَ چہ گیشتریں، 83 سال و 4 ماہ انت۔ یک بلاہیں فضیلتے۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ ءِ روچگی فرض کتگاں۔ آ تمامیں ماہانی تہا چہ اے یکیں ماہ انت کہ اللہ سبحانہ و تعالی اے ماہ ءِ روچگی فرض کتگاں۔ و انچو کہ ما پیسرا بیان کتگ کہ روچگی دین اسلام ءِ چارمی رکن انت۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا اے بشارت ہم دا کہ ماہ رمضان المبارک تہا جنت ءِ ہشتیں دروازگ پچ کنگ باں۔ جنت ءِ ہشت دروازگ، انچو کہ مسلم شریف حدیث تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت علیہ الصلوۃ والسلام۔ جنت ءِ دروازگ عزیزان محترم پچ کنگ باں تاکہ انسان گوں کثرت گوما اللہ ءِ عبادت ءَ بکنت، اللہ ءِ ذکر ءَ بکن، نیکیانی نیمگا متوجہ بہ بی، آئی دل تہا یک شوقے پیدا بہ بی جنت واسطہ اور آ وتی وقت ءِ حفاظت ءَ بکن۔ و ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ہم ارشاد فرمائنت کہ اے مبارکیں ماہ تہا دوزہ ءِ دروازگ والعیاذ باللہ بند کنگ باں تاکہ انسان پہریزی اختیار بکن، وتارا چہ ہر چشیں کاری ءَ چہ دیر بداری کہ آ یک سببے بہ بی کہ انسان ءَ پدا دوزہ ءِ تہا والعیاذ باللہ داخل بکنت۔ و ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ہم ارشاد فرمائنت کہ اے بابرکتیں ماہ ءِ تہا مردۃ الشیاطین، بلاہیں بلاہیں شیطان آ گوں زنجیراں بندگ بنت۔ اے ہمیشاں کہ انسان ءَ نیکیں و صالحیں عمل ءَ چہ دارنت، انسان ءِ نیکیاناں ہراب کننت و انسان ءَ گناہانی نیمگا دعوت دینت۔ تو ہرچ کارے، ہرچ وسوسے اشاں ماہ رمضان مبارک ءَ چہ پیسرتر کتگ، آ ماہ رمضان المبارک تہا آ کارا کت نہ کناں۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے بابرکتیں ماہ تہا یک ہنچیں شپے ہا کہ آ چہ 1000 ماہ چہ افضل تریں، آ لیلۃ القدر شپ انت۔ اے شپ ءِ یک بلاہیں قدرے استیں۔ اے شپا ہر یک انسان یک عملے کن، آ عملے ہم بلاہیں قدرے استیں۔ بلکہ ہما انسان کہ عمل کنگائیں، ہما انسان ءِ ہم یک بلاہیں قدرے استیں۔ تو سبحان اللہ، لیلۃ القدر ءِ تہا اے سئیں قدر استاں۔ اے شپ ءِ قدر، نیکیں و صالحیں عملانی قدر، و ہما انسان کہ نیکیں صالحیں عملاں کنت، ہمائی قدر۔ لہذا گوشنت کہ لیلۃ القدر پورئیں سال ءِ تہا، مطلب تمامیں شپانی سردار ہمیش انت۔ و آخری ءَ پدا واجہ ارشاد فرمائنت کہ ہر یک انسانے اشی ءِ خیرا چہ، معنی کہ لیلۃ القدر ءِ شپ ءِ خیرا چہ محروم بیت، اشی ءِ خیرات و برکاتاں چہ محروم بیت، حقاً محروم ہما انت، حقاً محروم ہما انت۔ نی بہرحال ما رویں وتی دومی اور آخری حدیث ءِ نیمگا، ترمذی شریف ءِ حدیث انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلاۃ والسلام: اذا كان اول لیلة من شهر رمضان صفدت الشیاطین ومردة الجن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلاۃ والسلام، واجہ گوشی انگا ماہ رمضان ءِ اولی شپ کہ بی، شیطان و بلاہیں بلاہیں جن، مردۃ الجن، آ گوں زنجیرا بندگ بنت۔ وغلقت ابواب النار فلم يفتح منها باب۔ دوزہ ءِ دروازگ والعیاذ باللہ اے بابرکتیں ماہ ءِ تہا بند کنگ باں، انی پورئیں ماہا اے باب بند انت۔ وفتحت ابواب الجنة فلم يغلق منها باب۔ اللہ اکبر۔ جنت ءِ ہشتیں دروازگ اے بابرکتیں ماہ ءِ تہا پچ کنگ باں، اے پورئیں ماہانی دروازگ پچاں۔ وینادی مناد، یک آوازے دیگ بی، اور مسند امام احمد تہا اتکا کہ اے ندا، اے آواز دیوک یک فرشتے، یک ملکے۔ آ چی آواز دنت؟ گوشی: یا باغی الخیر اقبل، اے ثواب لوٹوک، اے خیر طلبگار، اقبل، دیما بکنز، نیکیں صالحیں عمل بکن، اللہ ءِ عبادت ءَ بکن، اللہ ءِ فرمانبردار بہ بی، گوں کثرت گوما اللہ ءِ ذکر ءَ بکن، گوں کثرت گوما اللہ ءِ عبادت ءَ بکن، پرچا کہ تو یک بابرکتیں ماہے ءِ تہا ئے، یک مبارکیں ماہے۔ ویا باغی الشر اقصر، اے ہرابیانی لوٹوک، اے بدیانی لوٹوک، اے ہرابیں انسان، اے وتی رب ءِ نافرمان، بس ایں، وتی پاداں بدار، نی بس انت، تو یک بابرکتیں ماہے ءِ تہا ئے، اے گناہاں یلہ بدے، اللہ ءِ نیمگا رجوع بکن، اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار بکن، پرچا کہ تو یک مبارکیں ماہے ءِ تہا ئے۔ وللہ عتقاء من النار وذلک کل لیلہ۔ اے اللہ تبارک و تعالی یک عظیم فضلے سبحانہ و تعالی کہ ماہ رمضان المبارک تہا ہمک شپا اللہ تبارک و تعالی وتی فضل و کرما چہ وتی بازیں بندہے چہ دوزہ ءَ چہ نجات دنت، آیاں چہ دوزہ ءَ چہ آزاد کنت سبحانہ و تعالی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمار دوستانا ہمشان تہا شمار بکنات گوں، آمین یا رب العالمین۔ تو اے چنانچہ عزیزان محترم، اے دوئیں حدیث اتاں کہ ما شمئے خدمتا بیان کتاں اور ما زانت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے مبارکیں ماہ ءِ بشارت چہ پیما وتی صحابہ کراما داتگ علیہ الصلوۃ والسلام ءَ، اور واجہ ءَ مارا کجام سرپدی داتگاں علیہ الصلوۃ والسلام ءَ، تاکہ ماہ رمضان وہدے کہ داخل بی، ما فوراً واجہ ءِ مبارکیں فرمانانی سرا عمل بکنیں علیہ الصلوۃ والسلام۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے بابرکتیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔